مزمور 32. گونایأنٚ ببخشه بوبوستن امرَ شادی اوره. داوودٚ قصیده، یاد دئنٚ وسی. خوشا به حالٚ کسی کی اونٚ نافرمانی ببخشه بوبوسته و اونٚ گوناه بپوشأنه بوبوسته. خوشا به حالٚ کسی کی خوداوند اونٚ گونایَ به حیساب نأوره و مکر و حیله اونٚ روحٚ میأن ننه. وختی ساکت ایسه‌بوم، گره جٚه بین شوئون دوبوم، جٚه خاطر کی تومامٚ روز جٚه دیل ایجگره زه‌ییم. چونکی تی دسن شبنده‌روج می سر نهه‌بو و مرَ تنبیه کودن دیبی. جوری بوبوسته‌بوم کی تومامٚ می وجود خوشک بوسته‌بو، تابستأنٚ گرما مأنستن. بزین می گونایَ تی ورجه اعتراف بوکودم و می کرده‌کارأنَ تی ورجه جیگا ندم و بوگفتم: می سرکشیَ خوداوندٚ ورجه اعتراف کونم. بزین تو هم می گونایَ ببخشه‌یی. هنٚ وسی همه‌تأ کسأنی کی همیشه تی جا پیروی کونیدی، وستی تا او زماتی کی وخت دأریدی تی ورجه دوعا بوکونید. هر چقدم سیل و طوفان بأیه، هیچ بلایی اوشأنَ فأنرسه. تو می پناهگاهی، مرَ سختی جا حفظ کونی و مرَ فریادٚ نجاتٚ مره دوره کونی. خوداوند فرمأیه: ترَ دانایی فدم و هو رایی کی وستی بیشی ترَ هدایت کونم. هطویی کی می چومأن ترَ فندره ترَ نصیحت کونم. اسب و قاطرٚ مأنستن بیفهم نوأ بوستن کی اوشأنٚ مهار کودنٚ وسی اوشأنٚ دهنَ افسار دودیدی وگرنه تی ورجه نأییدی. شرورٚ آدمأنٚ غم و غورصه زیاده. ولی اوشأنی کی خوداوندَ توکل بدأرید، اونٚ محبت اوشأنٚ تومامٚ وجودَ گیره. ای خرمٚ آدمأن، در خوداوند شادی بوکونید و خوش بیبید. کسأنی کی شیمی دیل صافه، خوشی امرأ فریاد بوکونید.